او جݙاں سانول غرض مٹھا کردن، پچھے سامݨے بھونکݨ۔ اوئے ہو، سامݨے بھونکݨ کر ویندن۔ کیا بات ہے، زندگی دراز ہوئی سانول بھرا۔ گھر اجڑا ݙیکھ کے سانول دا، کوئی در پٹ ڳئے، کوئی تھاں چا ڳئے۔ کوئی تھاں چا ڳئے۔ برتن ہی کہیں نہیں چھوڑے۔ ہیں، برتن وی کہیں نہیں چھوڑے۔ کیا بات ہے ساݙی، کیا بات ہے۔ بٹ صاحب خیر ہے، کیا چاتی ودے وے؟ میں صفائی کریندا پیاں دیرے دی۔ دیرے دی آ؟ ٻیا ماموں جی، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے؟ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ جیوں جاڑا میں 18 سال دے نظر آندے پئے وے، ماشاءاللہ، یہ راز کیا ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، ماشاءاللہ ساݙے کول سئیں ہیں ٹائم موجود ہن سنگر ملک بشیر بھوپا لانگ، انہاں دے بھتیجے ماشاءاللہ سانول صاحب، ساݙے علاقے دے وچ انہاں دے نانکے ہن تے انہاں دا جیڑھا اصل گھر ہے او ہے سئیں اوچ شریف تے راہندے ہیں ٹائم ہن سئیں کراچی۔ سنگر بشیر بھوپا ماشاءاللہ او کہیں تعارف دا محتاج کینی۔ ݙوہڑے ماہیے آہدن، اوندے کنے بعد تھل دے اتے نال دک دک کرے نے۔ بہت وݙی سیلیبریٹی ہن اور انہاں دا پورے پاکستان دے وچ وݙا ناں ہے۔ اے انہاں دے سئیں ماشاءاللہ بھتیجے ہن سئیں۔ اڄ انہاں کول اساں سݨدے پئے ہیں سئیں ݙوہڑے تے ماہیے۔ اے اپݨے چاچے دے اتے ڳئے، جیڑھا چاچے والا جیڑھا فن ہے او ایندے اندر ہی مکس تھی چکے۔ ساݙے پراݨے ویورز ہن ماشاءاللہ، انہاں کوں پتہ ہوسی تقریباً کہ اڄ توں 4 توں 5 مہینے پہلے تقریباً کافی ساریاں ویڈیو سانول بھائی دے نال بݨیاں ہن اور اے ول چلے ڳئے ہن سئیں کراچی، کیونکہ ایندے والدین کراچی رہندے ہن۔ تے ہیں وجہ کنے ہݨ دوبارہ آئے سئیں اپݨے نانکے ملݨ واسطے۔ انہاں کول سݨدے ہیں سئیں ہیں ٹائم ݙوہڑے ماہیے۔ دوستو ساݙے نال رہسو۔ تے جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا یا جلدی دے نال سبسکرائب کر گھنن، اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ، ماشاءاللہ، موسم ہیں ٹائم تقریباً ٹائم تھیندا پئے تقریباً پورے 12 دا، حالی تک سورج دا نکلݨ دا نام و نشان تک وی کائنی۔ تے ماشاءاللہ سئیں ڈاکٹر صاحب ہور آئے کھڑن، اساں آکھے کیوں نہ اڄ اساں موٹر تے ونڄ تے اتھاں ݙوہڑے ماہیے سانول بھائی کنوں سݨدے ہیں۔ تے پاݨی تہاکوں پتہ ہے سولر والا جیڑھا سسٹم ہوندا نا، تہاکوں پتہ ہے جب تک سورج کائنا نکلسی تے پاݨی بالکل فل طریقے نال کائنا آسی۔ تے پاݨی وی آندا تاں پئے، بہرحال بالکل تھوڑا تھوڑا آندا پئے، ݙکھینے اسی تہاکوں۔ ݙیکھ سڳدے ہو، بالکل تھوڑا تھوڑا سئیں پاݨی آندا پئے۔ جب تک سولر پلیٹ اندر سورج دی فل فل روشنی کائنا آسی، پاݨی فل فل کائنا نکلسی۔ تہاکوں پتہ ہے کہ جس ٹائم پیٹر ہئی تاں پیٹر چلیندے ہاسے، تہاکوں پتہ ہے اڄ کل جیڑھا ڈیزل دا حال تھیا کھڑے، پٹرول دا حال تھیا کھڑے، تاں او تاں بالکل ہی بارش کائنی۔ جس ٹائم اساں موٹر چلینے ہیں تے جس ٹائم دھند ہوندی ہے تے جس ٹائم بادل ہوندے تاں ہوں ویلے بالکل موٹر بالکل چلدی وی کوئی نہیں۔ موٹر بلکہ چلدی ہے تے بالکل پاݨی نکلدا وی کائنی۔ ہیں وجہ کنے انتظار ہے کہ جس ٹائم سورج نکلسی اوندے کنے بعد ول پاݨی فل طریقے نال۔ تے ہݨ دوستو سݨدے ہیں سئیں سانول بھائی کنے ݙوہڑے تے ماہیے۔ دوستو ساݙے نال رہسو۔ تے سین ہے کہ تساں اے وی لازماً کمنٹ ساݙے ݙسیسو کہ ساݙے علاقے the culture, ساݙے علاقے دا ماحول، ساݙے گاؤں دا جیڑھا اے سرسبز ہے بالکل گھنے گھنے باغ ماشاءاللہ۔ کیا تہاکوں اے ساݙے علاقے دا ماحول، ساݙے علاقے the culture تہاکوں پسند آندے یا کائنی آندا؟ کیونکہ اساں تاں ہر ویلے نا ویڈیو بݨائی کھڑے اپݨے صرف دیہات دیاں۔ جس ٹائم ساݙا چینل انشاءاللہ مونو تھیندا پئے، انشاءاللہ ول اساں ٻاہر نکلسوں، انشاءاللہ تہاکوں شہر دا ویڈیو بݨا کے ݙکھیسوں، بہتر محنت کریسوں۔ اور انشاءاللہ تہاکوں اچھا اچھا ویڈیو ݙیکھݨ توں ملسن۔ تاں تے اوندے کنے پہلے ہک ریکویسٹ، ساݙی ویڈیو کوں فل واچ کیتا کرو، کیونکہ تہاݙے بھرا the channel monetise ہووݨ دے بالکل ہی قریب ہے۔ تے صرف کیا ہے، واچ ٹائم the مسئلہ ہے۔ تے ویڈیو کوں سکپ بالکل نہیں کرنا، ویڈیو کوں فل واچ کیتا کرو، تہاݙی کمال مہربانی۔ میرے علاقے والے، میرے وسیب والے، میرے دوست احباب تھی ڳئے، میری YT family تھی ڳئی، انہاں دا کمال مہربانی کہ جیڑھی میری ویڈیو کوں پسند کرن اور میرے کوں اچھے اچھے کمنٹس کرن، سارے دی کمال مہربانی۔ سو اچھے اچھے کمنٹس کیتا کرو، تہاݙی کمال مہربانی۔ تے ہݨ سݨدے ہیں سانول بھائی کنے ݙوہڑے تے ماہیے۔ اڄ تاں ایں 4 توں 5 مہینے پہلے جیویں ساکوں چھوڑ کے ڳئے وے نا تساں، تہاݙی یاد ستیندی رہ ڳئی ہے۔ تے اڄ اساں آہدے ساکوں پراݨی یاد تازہ تھی، اڄ ایویں دھماکے دار اڄ ݙوہڑے ماہیے ہوئے نا کہ جتنا میرے دوست ݙیکھݨ والے نا، VIP comments کرن۔ تے میرے بھائی دے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو تے اچھے اچھے کمنٹس کیتا کرو۔ کمال، کمال مہربانی۔ میں اوہو پراݨا گیت ݙوہڑا پیش کریساں جیڑھا تھیں بعد تہاکوں ݙوہڑا سݨایا تے میرا ݙوہڑا او بڑا مشہور تھیا۔ وائرل تھیا، وائرل تھیا۔ وائرل تھیا۔ ہن اڄ کل دے سنگتی مطلب دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہن اڄ کل دے سنگتی مطلب دے۔ ہاں۔ ہووے مطلب بغلے وڑ ویندن۔ ہائے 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 ہائے، ساجی۔ پہلے ان پڑھ جاہل بوز ہوندن۔ ہاں۔ جج نال سبق گھن پڑھ ویندن۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ جے تئیں مطلب پورا نہیں تھیندا، تار تے آکھو چڑھ ویندن۔ ہاں۔ او جݙاں سانول غرض مٹھا کردن، پچھے سامݨے بھونکݨ۔ اوئے ہوئے، سامݨے بھونکݨ کر ویندن۔ کیا بات ہے، زندگی دراز ہوئی سانول بھرا، تیری زندگی دی فل ٹائم خیر ہوئے۔ ہک تیر لڳیا وچ سینے دے۔ ہائے ہائے ہائے۔ کوئی خبر نہ ہئی جو کئے ماریے۔ میرے سنگتیں آکھیا پکڑ گھنو، ہوں ظالم کوں اے جئیں مارے۔ جئیں مارے۔ میرے سامݨے غیر جو گزرے ہن۔ ہاں۔ میں آکھیا یار انہیں مارے۔ ہائے ہائے ہائے۔ اتوں چن سانول دا پہنچ ڳیا۔ ہاں۔ فخریج تے آہدے میں مارے۔ میں مارے۔ کیا بات ہے ساجی، کیا بات ہے۔ دوستو، یقین کرو، اتنا مٹھی آواز، اتنا پیاری آواز، اور ݙیکھ گھنو ماشاءاللہ، بالکل ہی اتنا عمر وی کائنی، بہرحال ڳالھ ہے کہ جیڑھا ٹیلنٹ ہے نا، ماشاءاللہ، ایں ٻال دے اندر اتنا ٹیلنٹ وے نا، یقین کرو، حد کنے زیادہ۔ ہک کفن ہا ترکہ کل میݙا۔ ہائے ہائے ہائے۔ کوئی گھن کے تیݙا ناں چا ڳئے۔ ہائے ہائے ہائے۔ میݙی رلدی لاش بے وارثی کوں۔ ہاں۔ تیݙے شہر دے کالے کاں چا ڳئے۔ کالے کاں چا ڳئے۔ میݙے جسم کوں لیر کتیراں کر۔ کوئی دل کڈھ ڳئے، کوئی ہاں چا ڳئے۔ اوئے ہوئے۔ گھر اجڑا ݙیکھ کے سانول دا، کوئی در پٹ ڳئے، کوئی تھاں چا ڳئے۔ کوئی تھاں چا ڳئے۔ برتن ہی کہیں نہیں چھوڑے۔ برتن وی کہیں نہیں چھوڑے۔ کیا بات ہے ساجی، کیا بات ہے۔ میں اپݨے چاچو ملک بشیر بھوپے دا مشہور ݙوہڑا پیش کرینداں تہاݙے کوں۔ بے قدرا تیݙی ڳول دے وچ ہند سندھ تے بلوچستان پھریاں۔ ہائے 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 ہائے۔ او پھریاں اچ دا شہر بہاول پور، ہائے بہاول پور۔ شجاع آباد تے میں کیا بات ہے، بہاول پوری، بہاول پوری، او سݨ گھنو۔ ہاں۔ بے قدرا تیݙی ڳول دے وچ ہند سندھ تے بلوچستان پھریاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پھریاں اچ دا شہر بہاول پور، شجاع آباد تے میں ملتان۔ ملتان پھریاں، ہاں۔ تیݙی کہیں جا سانول ݙس نی تھئی، میں پورا پاکستان پھریاں۔ تیݙی کہیں جا سانول ݙس نی پئی، میں پورا پاکستان پھریاں۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ یقیناً پردیس دے وچ جیڑھا بندہ ہوندے، او وطن دا یاد اوندے نال رہ ویندن۔ ہائے ہائے، واقعی صحیح ڳالھ ہے، میں واقعی صحیح ڳالھ ہے۔ اپݨا گیت ہک پیش کریساں۔ آ میݙا سانول پردیسی ہݨ تاں محل ولا۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ میݙا سانول پردیسی ہݨ تاں محل ولا وا۔ وٹوں پا کے آیم پاݨی، دھو رکھی ہم لال مندھاݨی۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ وٹوں پا کے آیم پاݨی، دھو رکھی ہم لال مندھاݨی۔ کھیر ڄویسوں مکھݨ کڈھیسوں، ہائے ہائے۔ کھیر ڄویسوں مکھݨ کڈھیسوں، بھیڄا ٻاکرا ڳاوا۔ ہائے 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 ہائے۔ ہاں۔ بھیڄا ٻاکرا ڳاوا، آ میݙا سانول پردیسی، ہݨ تاں محل ولا وا۔ ٹھوس سرائیکی، ٹھوس، بالکل جیڑھی ٹھوس سرائیکی ہوندے نا، یقین کرو، سانول بھائی the talent check کرو، ماشاءاللہ۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا سانول پردیسی، ہݨ تاں محل ولا وا۔ خالی بھاݨے یاد کریندن، رو رو کے فریاد کریندن۔ خالی بھاݨے یاد کریندن، رو رو کے فریاد کریندن۔ ایویں ڳالھ، ایویں ڳالھ۔ آہدن سانول وسݨ ہائے، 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 ہائے۔ کیتے، آہدن سانول وسݨ کیتے، پاروں مݙیاں چاوا۔ کیا بات۔ میݙا سانول پردیسی، ہݨ تاں محل ولا وا۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ کیا بات ہے۔ آ میݙا سانول پردیسی، ہݨ تاں محل ولا ولا وا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے ساجی۔ او تھوڑی رکھی سکی کھاسوں، اپݨا گھر اے، گھر تاں رہسوں۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے، واقعی، واقعی صحیح ڳالھ ہے۔ پردیسیو، خاص کر تہاݙے واسطے گیت ہے۔ پردیسیو جیڑھے دبئی، سعودی، عمان، مسقط جیڑھے دوست ساݙے بھرا رہندے نا، پاکستانی، خاص کر ساݙے علاقے دے، وسیب دے، خاص کر انہاں واسطے گیت ہے۔ تھوڑے رکھی سکی کھاسوں، اپݨا گھر اے، گھر تاں رہسوں۔ ہاں۔ اللہ بھلا کریو سانول، اللہ بھلا کریو سانول، دل دی آس پڄاوا۔ آ میݙا سانول پردیسی، ہݨ تاں محل ولا ولا وا۔ کیا بات ہے، زندگی دی فل ٹائم خیر ہووے سانول بھرا۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ اوئے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ سارے لوک کیا بات ہے، ظالما۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ کیا بات ہے، اچھا۔ وچ سارے لوک سوہݨے ہن۔ سانول بھرا تاں ماشاءاللہ چھپے رستم نکلے یار۔ اچھا۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ ہائے، ہائے، ہائے۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ ہائے، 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 ہائے۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ودھی کھڑی ہئی۔ رات آلے میل کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ چنی آلی، ولا دوبارہ، چنی آلے پاند اچ؟ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ ویل ٻدھی کھڑی ہئی۔ کیا بات ہے ساݙی، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ ہاں۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ ہیں دفعہ سب دا حال ٻہوں اوکھا۔ ہیں دفعہ سب دا حال ٻہوں پتلا۔ ہیں دفعہ سب دا حال ٻہوں اوکھا۔ مونجھ اوندے اکھیں کوں ڈھیر پٹی کھڑی۔ ہائے، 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 ہائے۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہے۔ ہائے، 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 ہائے۔ شکیل بھرا، شکیل بھرا، سوہݨا اڄ تیرے علاقے دا بندہ ہے، او شریف دا، تیرے علاقے ترنڈہ محمد پناہ دے بالکل قریب ایندے بندے دی رہائش ہی۔ سوہݨ شکیل بھرا۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ ہاں۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ ہاں۔ چیل اچ او جیڑھی پوچھݨ ودھی کھڑی۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ تے ویڈیو توں کریندے پئے اینڈ تے امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو نال تب تک اللہ حافظ۔